ٹائم دی ٻہوں قلت ہے۔ میں بلا تاخیر اجازت ݙیساں جناب سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے صوبائی رہنما جناب نعیم احمد خان ڈاہ صاحب تشریف گھن آسن اور اپݨے خیالات دا اظہار کریسن۔ نعیم احمد خان ڈاہ صاحب، صوبائی صدر SDP۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ میرے تمام محترم قائدین، لشاری صاحبان، کریجہ صاحبان، ظہور دھریجہ، میرے چیئرمین رانا فراز احمد نون صاحب اور محترم دوستو، بھائیو اور خواتین حضرات، سب کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام۔ اردو دا شعر ہے، اس جیسا منافق نہیں دیکھا زمانے میں قطعی، اس جیسا منافق زمانے میں دیکھا نہیں قطعی، جو ظلم تو سہتا ہے مگر بغاوت نہیں کرتا۔ میں عرض اے کرݨا چاہنا، میں تاں تقریباً ہر تقریر وچ کوشش کرینا، اڄ ہی ساݙے چند اڳواݨ سرائیکی قوم دے موجود ہن، ہک تاں ہک پلیٹ فارم تے کٹھے ہو ڳئے، سارے نہیں، کوئی ٹانگا جماعت والے ہی ہن نا سائیں، میرے کول ناں تاں نہ گݨواؤ نا۔ کٹھے ہی وے، اے ست بسم اللہ سر اکھیں تے۔ اللہ کرے کٹھے رہو۔ تے جے کٹھے نہیں ہو سڳدے تے اے مہربانی کرو، ٻہہ تے کوئی فیصلہ کرو چا، کوئی اپݨے سرائیکی خطے دی کوئی ونڈ کر لو اور اوہدے وچ کوئی محنت کرو کہ آوݨ والے وقت، جیویں بلوچ صاحب آہدے پئے ہن نا، آوݨ والے وقت وچ ایویں کوئی اوہنوں ڈیوائیڈ کر لو بھئی فلاݨے حلقے دے وچ فلاݨے ڈسٹرکٹ وچ تساں بندے لڑاوݨے، فلاݨے تساں لڑاوݨے، کیونکہ اے مسئلہ، اے گھن تے رہسوں، اے تخت لاہور کنجر، اے فلاݨا، ایہدے نال مسئلہ حل کوئی نہیں ہووݨا۔ مسئلہ حل ہووݨا ہے قربانی نال۔ بلوچ صاحب بڑی اچھی ڳالھ کیتی ہے، لیکن ساݙے سرائیکی خطے والے دوستاں نوں اے ݙسݨا ہا کہ بلوچستان 73 توں پہلے بلوچستان کوئی نہ ہئی، اے مختلف ٹرائبل ایریے ہن۔ اس ویلے کوئی زرکون ٹرائبل، کوئی بگٹی ٹرائبل۔ تے بلوچستان اچ بلوچاں بلوچ صوبہ ایویں نہیں لیا۔ 80,000 بندے دی شہادت ݙیوݨ توں بعد انہاں اے صوبہ لیا ہے۔ اساں فوٹو سیشن نال، اساں ڳلاں باتاں نال، اساں ایویں حاصل کرݨا چاہندے ہیں۔ رنجیت سنگھ تے لعنت بھیجو، ہزار بار بھیجو، ایہدے وچ کوئی شک نہیں۔ مظفر خان شہید دی برسی مناؤ لکھ واری، ست بسم اللہ۔ لیکن جیڑھا مظفر خان آپدے بیوی ٻچے قربان کر تے جیڑھا او سبق ݙے ڳئے، او سبق تاں اساں حاصل نہیں کیتا۔ اوہدا نام بلند ہویا قربانی توں بعد۔ اساں چیچی نوں چیرا ݙے تے شہید بݨنا چاہنے ہیں۔ بابا، سر کپایا بندہ شہید بݨدا ہے، چیچی نوں چیرا ݙتیا بندہ شہید نہیں بݨدا۔ میں تمام دوستاں نوں، تمام اڳواݨاں نوں اے عرض کریساں تے نالے بلوچ صاحب آہدے پئے ہن، انہاں دی بڑی مہربانی، بڑیاں سوہݨیاں تے مٹھی ڳلاں آہدے پئے ہن، ہݨ ہی اساں اتھے آ ڳئے۔ میں عرض کرݨا چاہنا، کوئی سرائیکی ٻولݨ والیاں دا کوئی ٹھیکہ نہیں ایہدے اتے، نہ کوئی ایہدے او کوئی اڳواݨ ہن۔ اس خطے دے وچ جتنے دوست وی وسدے ہن، جس قوم نال تعلق رکھیندے ہن، جس عقیدے نال تعلق رکھیندے ہن، جنہاں دیاں ݙو نسلاں یا ترے نسلاں دفن ہو ڳئین، او سارے سرائیکستان ہن، سرائیکی ہن۔ تان دا مطلب ہے وطن۔ اسانوں اے ونڈ وی کر تے دوستاں ݙسݨی چاہیدی ہے۔ اساں پتلے نوں تاں ماروں کھلے، جیندے وچ ساہ بوتی کوئی نہیں۔ تے جیڑھے، میں تاں اس ڳل دی سمجھ نہیں آئی کہ انہاں کنجراں گیٹ نوں تالا کیوں مارے؟ جے اگر اتھوں والی انتظامیہ کوئی تالا مارے تے میں انہاں کنجراں تے لعنت بھیجینا۔ جے انہاں دے پیو عثمان بزدار کوئی ہدایتاں ݙتیاں تے اس تے لعنت بھیجینے ہیں۔ جے کوئی چوہدری پرویز الہی، کیونکہ او سکھاں دی نسل وچوں ہے، اس کوئی خفیہ ݙتی، اس تے لعنت بھیجینے ہیں۔ جے کوئی وزیر اعظم دی طرفوں، وفاق دی طرفوں کوئی پیغام ہے تو اس تے لعنت بھیجینے ہیں۔ مطلب اے، اتھے ہی دوست آہدے کرتار پور بارڈر تاں کھل سڳدا ہے۔ سکھ آون ساݙے ملک اچ، انہاں نوں شیر دیوان تے جتھے جتھے انہاں نوں پروٹوکول ہی، تے اگر کہیں بندے قربانی ݙتی ہے اس خطے کیتے، تے اوہدی برسی تے چھڑا اوندے اتے فاتحہ خوانی وی نہیں ہوسی، نہیں ہو سڳدی، تے میں ساری انتظامیہ تے لکھ لعنت بھیڄے۔ بے شمار۔ ݙوجھے نمبر تے دوستاں نوں اے ݙسݨا چاہیدا ہے، ساݙے عقل ہن بڑے تھوڑے تھوڑے، اساں سرائیکی لسی تے چیزاں پینے ہیں نا، ساݙا دماغ ایݙا کم نہیں کرے۔ محو تھیا پیا۔ محو ہوئے۔ اے ݙسݨا چاہیدا بھئی ملتان دا مقصد اے ملتان نہ ہئی۔ والیٔ ملتان او ہئی تے اس ویلے ریاست دا نام ملتان ہئی۔ والیٔ ملتان اے نہیں بھئی اسے خونی برج تے گھنٹہ گھر تے اے دے اندر او قید ہئی۔ او بڑی وݙی ریاست ہئی جیندیاں ریاست دیاں حداں کوٹ مٹھن تک اور ساہیوال تک تے اتھوں تک ہن پئیاں۔ اساں اے وی دوست، اساں پتہ کہ میں بڑی منتظم نہیں آکھساں، منتظمین نوں لاشاری صاحب ہتھ ٻنھ تے عرض کریساں، جس مقصد کیتے او گلدستہ سجایا ونڄے، اسے تے ڳالھ ہووݨی چاہیدی ہے۔ اساں اصل شوقین ہیں سرائیکی ݙوہڑے تے ماہیے دے، بسم اللہ، ساݙی ثقافت دا حصہ ہے۔ لیکن اے ݙسو کہ اساں قربانیاں ݙیوݨ دے ماہر ہیں۔ قربانیاں تے ݙسیندے نہیں سے، تے ٻیڑی تے کہیں لے سݙ لینے، کہیں لے باغ ساڑ لینے ݙوہڑے ماہیاں دے وچ۔ اے ڳالھ ہی انج نہیں بݨنی۔ تے میں تمام دوستاں نوں گزارش کریساں، کیونکہ تقریب دا اے نہ ماحول ہے، نہ کوئی لہݨی نہ دیݨی۔ تے میں کوٹ دے گھوٹ خواجہ صاحب بیٹھے ہن سر رکھی تے، کیونکہ خواجہ صاحب، خواجہ غلام فرید سائیں نوں میں بڑا آپ دے دل وچ عقیدت مند ہاں انہاں دا۔ تے میں انہاں نوں ریکویسٹ کریساں، تہاݙا مقام ہے، اللہ تعالیٰ تہانوں مقام ݙتا ہے، خانوادے نال تعلق رکھیندے ہو۔ اے ٻیڑا تساں چا لو۔ اے جیڑھے قائدین ودے نا، کوئی میرے تے آپ دی وکھری پارٹی بݨائی ودے، انہاں دی منت چا کرو۔ تے جیڑھی کوئی جماعتاں رجسٹرڈ ہن، انہاں جے اگر آپاں انج ہی نہیں کر سڳدے، تے چلو ضلعے تاں ونڈ لو نا۔ آوݨ والے وقت دے وچ کئی آپاں فائٹ تاں کر سڳوں نا۔ ہݨ مینوں پتہ نہیں، تہانوں پتہ نہیں، رانے فراز نون نوں پتہ نہیں، وینس صاحب نوں پتہ نہیں میں کیڑھے حلقے چوں الیکشن لڑنا۔ کہیں لے اساں موٹر چا تے، موٹر چڑھ تے فاتحہ ݙیوݨ ڈیرے غازی خان ڳئے ودے۔ او آپے آپے جیویں کہیں دا ہوسی ہر کوئی ورک کر لیسی نا۔ میں او عرض کریندا پیا نا، او سیاݨے آہدن، موج ہے دریا میں، برون دریا کچھ نہیں۔ جیݙے کوئی اچھلے ودا، جیݙے کوئی ودا رہے، لیکن اگر کٹھے ہوسوں، دریا دی شکل اختیار کریسوں، وت کہیں دا کوئی نفع نقصان کر سڳسوں۔ تے قرارداداں پیش، قرارداداں نال نہ رہیندا صوبہ تے نہ لہݨی۔ تے بات اے، میں اے عرض ہی کریساں کہ جیڑھیاں محترم خواتین آندیاں نا، اے آپ the time کڈھ تے آندیاں، انہاں نوں ریسپیکٹ ݙیوݨی چاہیدی ہے۔ انہاں نوں سٹیج تے زیادہ ٹائم نہ ملے تے 2 2 منٹ، 3 3، 5 5 منٹ انہاں نوں ݙیوݨا چاہیدا ہے، کیونکہ عزت نفس تاں ہر بندے دی ہوندی ہے نا۔ تے انہاں دا بڑا احسان ہے پیا، میں سمجھدا انہاں ساݙیاں تریمتاں دا۔ کہ اے آپ اجازت منگی ہے، ایشو ذرا اوکھا ہے۔ نہیں سئیں، احسان تاں منو نا، چلو اجازت ݙتی نہیں، احسان تاں منو نا آپ دا۔ تے انہاں نوں تاڑیاں دی شکل خراج تحسین ہی پیش کرو گرمی دے وچ، اور صنف نازک ہووݨ نال اے تشریف لے آندیاں ہن، اور ہر پروگرام وچ تقریباً میں انہاں نوں ویہدا جے میں تاں نویں دے نو ݙیہاڑے، میں تاں کوئی 6 مہینے سال مسے ہوئے، تاں میرا خیال اے ڈھیر ݙینہاں توں کم ہوندا پیا۔ ہک شعر نال اختتام کریساں بھئی، جب بھی کبھی ضمیر کا سودا ہو دوستو، ڈٹے رہو حسین کے انکار کی طرح۔ کیونکہ اے مظفر خان دی اے ڳالھ تاں ساݙے صحن تے، لڑدا رہیا تاں مار ڳیا۔ ساݙے کول کھماݨ بیٹھے ہن، میلسی والے ساݙے رقبے دے۔ تو او ذاکر تقریر کیتی تو اس آکھیا جے حسین کول بندے تھوڑے ہن تاں لڑیا کیوں ڳئے؟ او میاں، ڳالھ اے پئی، اس ڳالھ نال ڳالھ نہیں ہوندی۔ آپ دے قائدین دا، ساݙا کم ہے اساں قائدین نوں آکھوں، اساں کریجہ صاحب نوں آکھوں، اساں ظہور دھریجہ صاحب نوں آکھوں، اساں آپ دے چیئرمین نوں میں آکھاں، بھئی نہیں، کوئی فیصلہ کرو۔ اڳوں الیکشن دا وقت قریب ہے پیا، جتھے کہیں وومن نوں لڑاوݨا ہے، جیویں لڑاوݨا ہے، کوئی ونڈ کر۔ ونڈ تاں ہوندی کوئی نہیں پئی، فوٹو سیشن کروینے، ݙو ݙوہڑے سݨینے، ݙو سݨدے گھر لڳے۔ تے اس آکھیا جائیداد نوں بھا لا، ہووی پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ کہیں دا پیو ݙاݙا، ہاں، جائیداد کوں بھا لا ہووی پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ سرائیکی دے پتر ہیں، ایں ڳالھوں سرائیکستان دی ڳالھ کریندے ہیں۔ کہیں دا پیو ݙاݙا چمچہ انگریز دا ہا، آ تاریخ دے ورقے چیندے ہیں۔ نہ دار دے دڑکے ݙے سانوں، اساں دار تے جھمری پیندے ہیں۔ واہ، بہت شکریہ نعیم احمد خان ڈار صاحب، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن کہ ساکوں صوبہ بݨاوݨ واسطے ہݨ اے اپݨا